چور بازاری توں انجے چنڳے آں، ڈھولا تیݙے آلی یاری توں انجے چنڳے۔ السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیہاتی ولاگ۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو تے خوشحال ہوسو۔ میں ڳنا ݙکھایا ہا تہاکوں، پہلے تھوڑا تھوڑا ہا۔ ہݨ اللہ پاک دا کرم ہے، بہترین تھی ڳیا۔ ہک تاں جیڑھا مینہ ہے نا، او برابر برابر حساب کتاب اللہ سوہݨے چھوٹے وݙے، ہیݨے ہلکے، موٹے دبلے پتلے کوں برابر کر ݙتے۔ تے اڄ کل یاری دے حساب دے مطابق ہک مثال ہے، ہک ڳالھ ہے، ہک اوریجنل حساب دی تہاکوں سݨاواں چا کہ جیویں اڄ کل دی یاری ہے، اڄ کل دی یاری دا ایویں ہے کہ ہک بندے ݙو دوست ہن، آپت دی پیار محبت انہاں دا ہا۔ پیار محبت ایں حد تے آ ڳئے کہ اوں آکھیا، یار توں اپݨا بندہ ہیں، ساݙا بھرا ہیں، توں جیڑھا نا گھر آیا کر میݙے۔ جیلے میں اوکوں آکھاں، او بھی میݙے گھر آیا کر، اوں صاف ظاہر ہے، او جیلے اوندے گھر ڳیا، اوں آکھیا، یار توں وی بھرا ہے، توں کیوں ٻاہر وینا ٻاہر؟ توں وی اندر آ۔ وت ہک ذرا صاف ستھرا ہا، ہک کی تھوڑی جی میل ہئی۔ اوندے میل ایویں ہئی کہ اوں جیلے جیڑھا صاف ستھرا ہا نا، با اعتبار بندہ ہا، اوں آکھیا، یار ایویں ہے، توں ٻاہر تے میں فلاݨی شے یا دکان توں تھی آواں، میں آندا پیاں۔ اوکوں گھر ٻلہا کے لڳا ڳئے، لیکن اوندی نیت ہی تھوڑی جی بھکی ہیں، وٹے جڳوا دے۔ او لیکن جیڑھی عورت ہئی، اوندا ذہن ایندے تے بالکل کوئی نہ ہا بھئی ایہو جیہاں کہ اے بندہ ہوسی یا ہے۔ لیکن اوکوں بعد علم تھی ڳیا بھئی ایندے دماغ خیال خمار غلط ہے۔ جیلے چھوڑ کے ڳئے اوکوں تے او کلہے بچ ڳئے ݙو، تے اوندا ݙیکھݨ تے اوندا الاوݨ چال ٻول ٻئی تھی ڳیا، تریمت پتہ لڳ ڳئے۔ جیڑھی صاف ستھری تریمت ہوندی ہے، اوکوں پتہ لڳ ویندے، جیڑھی تھوڑی جی میلی ہوندی ہے، او وت نہ رلی ویندی۔ جیلے اوکوں پتہ لڳ ڳئے، اوں ہک ݙانگ پئی ہئی ݙاڈھی سوہݨی، بہترین بݨی ہوئی۔ اوکوں چا کے دھووݨ پئے ڳئی۔ او جو کھرڑے تے ٻیٹھا، اٹھی کے نال آ کھڑے۔ پچھدا پئے کہ کیوں دھووݨ پئے ڳئی؟ خیر ہے؟ اوں آکھے، میݙا جیڑھا نا شوہر جیڑھا ہے نا گھر آلا، او ایں ݙانگ نال کٹیندے، ݙو ترے کوں میریس۔ کیا کیتا سی؟ ݙو ترے کوں میریس۔ جیلے اوں اے سݨیا ہے نا، جیلے اوں سݨیا تاں اوں آکھیا، اچھا، میکوں اجازت، میں ویندا پیا، ݙانگ میرے کول ٻاہر ہے۔ او اوویں نکتھا ہے، مطلب او لمے تے نکتھا ہے تے ابھے توں جیڑھا دکان تے ڳیا نا دوست، او آ ڳئے۔ او جیلے آئے تے تریمت کوں پچھیا سی، بیگم کیا ہے؟ او کیوں بھڄا ویندا؟ کیوں اے ویندا میرا دوست؟ اوں آکھے، او دوست تیرا ایہا میں صاف ستھری جیڑھی ݙانگ ہے، ایکوں دھوندی ٻیٹھی ہاں میں۔ میں آکھیا، چلو میلی تھئی پئی، دھو سٹاں۔ اوں آکھے، میکوں ایہا ݙانگ میکوں ݙے۔ ٻئی ڳالھ تاں کونی، ایں ڳالھ راستے آویں دے۔ اوں آکھے، مریں، اے کوئی ڳالھ ہے؟ میݙا کہ دوست ہے، بھرا ہے، اوراں ݙے ݙانگ۔ اوں ادھی دھوتی ٻیٹھی، ادھی کونا ݙانگ چاہی سی نا۔ تے بھڄے تے ہکل ماری سی، کھݨے او مٹھا تھی، مٹھا تھی۔ اوں آ کے کھٹ ڳئے، ملیا آندے ہݨ میرے پچھوں۔ اخیر اوں ݙانگ جیلے کھڑی کیتی نا، اے ݙانگ کہ اے ݙانگ ہی۔ کھڑے، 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 کھڑے۔ اوں ݙے کیتے ہݨ نہیں رکھدا میرے کول۔ او فوراً جیڑھے نا، اوں سائیں مٹھی پھوکیاں، سپیٹو سپیٹ پچھاں نہ ݙٹھا، ایں ݙانگ ݙانگ ݙکھاوے، ایویں کرے، او کھڑ، اوئے کھڑ۔ اے تاں آکھے بھئی ݙانگ جیڑھی آکھی وی کیتی وا۔ اوں زندگی پوری اوندے نال الا ٻول چھوڑ ݙتا۔ اوں آکھے، مار اے رسا، ہک تریمت ہوئی جیڑھا میرے ݙانگ چا کے پچھوں، خدا بچائے، تریمت سچ آکھے جیڑھی ݙو اڳے مارے سی، تے میرا تختی کڈھوا۔ لہذا میری ویڈیو تہاکوں چنڳی لڳی ہو، تھوڑی جی پسند آئی ہو تے میرے چینل کوں سبسکرائب کر چھوڑے تے لائک تے شیئر تے کوئی ٹݨکی ماری رہیا کرو، کجھ نہیں ہوندا۔ تب تک کے لیے بغیر ٹائم ویسٹ کیے اللہ حافظ۔